شریف صاحب، اے ملکا قصہ باز است۔ شد، بزگی، بے وانندگی، بے علاجی، و پدا مئے نادراہ جاہاں درمان و دارو نہ بوگ۔ اگاں ما اے مسئلہ آں گوں دل ءِ ستک بزیریں، بیارت لس مہلوک ءِ دیما پیش بکنیں، بگندے مئے مردم جاہے سر باں۔ و ہر وہدا حق ءِ واسطہ وتی آواز ءَ چست کن۔ مئے ادارہ ہم وتی ذمہ داری ءَ بزاناں۔ و پدا اے مئے چینل ءِ واسطہ باز شریں و گہتریں ہبرے۔ تو چی گوشے عبداللہ؟ غلامو، غلامو، من زاناں تو یک شریں صحافی ئے۔ تئی ہون باز گرم انت۔ تو انو فریش صحافت پاس کتا۔ تو مخلوقانی کارا سرپد نہ ئے کہ مخلوق چے لوٹی۔ مخلوق لوٹی پٹرول، سرنا، ناچ، گانا۔ بچارے واجہ براتاں، منا چونیں رپورٹ لوٹی؟ منی چینل ءَ چے درکار انت؟ منا چے بہتر کس نہ زانت۔ او مسٹر غلامو، منا تئی سر و سوجانی ضرورت نہ جان۔ ادا ہما آندیکا پیش بدار کہ آ آندیک واجہانی دست ءَ انت۔ او واجہ لوٹا۔ اپو اے واجہ کئے؟ تو واجہ نہ زان۔ شریف صاحب، من یک دلیریں جرنلسٹے آں۔ او ما اے کارا پہ کار نہ کناں، بلکیں ما اے کارا وتی عبادت سرپد باں۔ او من ہما رپورٹ و ہما مسئلہ آں دیما کارگ لوٹاں، آ منی مردمانی، منی چاگرد ءِ نگیگیاں، مسئلہ آں۔ تو چے گوشے؟ ہما لوٹے ما ہما کارا بکناں؟ چوش نبی، ہچ بر چوش نبی۔ اڑے زکگے چکے اتکگے، مروچی وتا آزمانا سر کنگے، واب گندگے۔ تئی بانزل نزوراں۔ غلامو تو بال کت نہ کنے۔ کپے۔ عبداللہ سرپد کن ایشیا۔ عبداللہ منا سرپد کن۔ اے وت سرپد کنگ لوٹی۔ منی کہ بانزل نزوراں نا، گڑا من تئی کرا کار ہم نہ کناں۔ نہ لوٹیت منا تئی کار۔ اللہ میارے۔ عبداللہ تو گوانزگی شوم اشکتا؟ ہاں، اے شو۔ ہمیشان اشاں گوانزگی شوم۔ کار کن ہے۔ بیا نند ترا گپے گوشاں۔ انا، چے گپے؟ ہمدا بگوش منا۔ ما وتی نوکری یلہ داتگ۔ اودا منی طبیعت ءِ وڑیں مردم نیستا۔ تو دروگ بندتاں۔ ما دروگ بندیں مردماں گوں دوری کناں۔ چی گو؟ وتی نوکری یلہ دات؟ چی تو کجا چہ کارے؟ ما کجا چہ وارے نوں؟ منی سیاد و وارث منا چے گوشنت نوں؟ تو شر نہ کو وتی نوکری یلہ دات۔ شکیلا، اے زندگی منی گوں تئیگ ایں۔ منی تئی زندگی ءِ سیادانی چی ضرورت ایں تو گپ بکناں؟ تو زانے، منی سجیں سیاد، سجیں مزنیں مزنیں مردماں۔ ہاں، من چے گوشنتی؟ گڑا تو منی وڑیں مردمی گوں ما چیا سیر کتا؟ تو شتینے سیریں مردمے زرتیں۔ من ترا منت کتا بیا منا بگر۔ لج نہ کا کلیرا، بیتا کا بھر کا۔ رنگو تو نا گپے بگوش۔ تئی کارے اولی روچ بوتا، پر کار یل داتا۔ ادا کور سروک انت و کور رہدربر۔ گلگ کنے نہ کنے شر، چراگ تانا انت۔ ما کجا ننداں و اے دروگبندانی تہا نوکری کت کناں؟ اے درس شتلاں۔ او شتلانی تہا مئے گونا نندگ نبی۔ قاضی، اے ایوکی، ملوری، تہنائی، منا چہ گوانزگا گون۔ من کسان اتاں۔ مئے لوگ جاگہ ڈیما برتاں۔ سیلاب ءَ ہچ پش نہ گپت۔ پدا منی پتا انگوک و آنگوک و وام بدل ہمے لوگ ٹہینتاں۔ منی پتے سرے ایر کنگ ءَ پد ما وتی زندگی ءِ تہا ہچ وڑیں بدلی سدلی نیار۔ غلامو، دنیا ءِ تہا راست گوشوکیں مردم مدام تہنا انت۔ قاضی، مات، ہر مات ءِ واسطہ ہمک چک یک اہمیتے داری۔ منی مات، منی مات ءَ پہ واہگے وانینت، مزن کت۔ او یک گپے مدام گوشتگی، زندگی ءِ تہا ہر مردماں گوں مہر دوستی بکن، تو بہ تہنا نہ بئے۔ اے من اتاں ہر کسا گوں مہر دوستی کو۔ تپلیا چاگردا رشتاں بروت بوتاں، بلے من انگت تہنا اوں۔ من انگت بزگ و بے قرار اوں۔ غلامو، تو تہنا نہ ئے، قاضی تئی ہمراہ انت۔ دنیا ءِ تہا ہمک ہمت کنوکیں مردم کدی ہار نہ وارت۔ آ ہر وہدا زندگی ءِ جنگا کامیاب بنت۔ خیر، تو انچو مجیڑ، بریں ترا کریمی ہوٹل ءَ چائے واریں۔ غلامو، منی واسطہ نوکی دوچی گد دوچائین نا۔ تو زانے، نوکی دوچی اتکا، آئی نام عارف چادر۔ منا سک دوست بی۔ آئی کرے 30,000 کلداری۔ شکیلا، من کجا پہ تو انچکے دوچ دوچائینت کناں؟ تئی ہرچ لوٹ و طلبا ما پورا کناں، بلے مئے بلوچاں گپے جتا کہ ہما دستا بوپس کہ ترا واب کئیت۔ تو منی بسات انچو نہ انت کہ من پہ تو گد کرایہ سرا بدیاں۔ ہاں، وڑے کناں ما۔ ہمے 5000، 10,000 والا گد تئی واسطہ دوچائیناں۔ بلے من اینچکیں بلائیں لوٹ و طلباں کجا پورا کت کناں؟ من انگہ وتی مات ءِ واسطہ جوڑی چمپل نہ زرتا۔ غلامو، زندگی پہ دروگی تسلی ءَ چہ گوازینگ نہ بی۔ ترا مات ءِ فکرے، بلے منی اناں۔ تو چونیں مکاریں مردے۔ تئی ورگ ءِ دنتان دگراں، پیش دارینگ دگراں۔ شکیلہ بس کن، زیادہ دماغاں خراب مکن منی۔ تئی لوٹ و تمانی آس مدام روکیں۔ اے بے پیسہ یا بے روزگاری ءَ ما کجا چہ 30,000 والا گد بیاراں پہ تو؟ مہلوکانی مرد وتی جنانی واسطہ چے چے کننت؟ تو منی واسطہ چے کتا؟ شکیلہ، خدا ءِ نام ءَ منا چو رسوا مکن۔ من نہ لوٹاں من اے میتگ ءَ کوٹ نام و دپ بہ باں۔ پدا بیا کہ مئے سرا بکن بی۔ غلامو، چیے شمارا؟ ہر وقت شمے شیرے تہا کوٹی کپتا۔ شکیلہ، بچار، ما وتی مات ہم پریشان کتا۔ ما کہ اے وتی طفلیں چکاں گنداں، منی دل ءَ منی زندگی ءِ مستریں دولتاں۔ اے کہ بچکنداں، ہمے سما بیت کہ پل بچکندگ انت۔ واجہ ہدا زمین ءَ اتکا۔ ہمے مئے دولتاں، ہمے مئے مڈیاں، ہمے مئے زندگیاں۔ ترا زر و دولت ءِ لالچ ءَ گار کتہ۔ لوگا زانا پتی نے؟ اے چایاں پتی مان نے؟ اناں، تو زانا چائے پتی آرتا؟ ما چائے تو پتی مان بکتینا، ہمینچو است ما ما کتا۔ ما چہ بے پتی چاہ وارت نہ کناں۔ انچو نخرہ مکن، ہمیشہ بوری۔ لوگا زانا پتی نے؟ اے چایاں پتی مان نے؟ اناں، تو زانا چائے پتی آرتا؟ ما چائے تو پتی مان بکتینا، ہمینچو است ما ما کتا۔ ما چہ بے پتی چاہ وارت نہ کناں۔ انچو نخرہ مکن، ہمیشہ بوری۔ یا گڑا تو وارینے منا۔ غلامو، زندگی سک وش انت، بلے مدامی نہ انت۔ قاضی جان، یک چیزے ہر وہدا ہست و بوگ ءَ انت، آ سک بور کن۔ تو کدی اے جیڑتگ کہ مستری شہزاد ءَ اے ہلک پرچا یلہ داتگ؟ من ہمینچو زاناں، آ سکیں شریں مردے بیتگ۔ آ جند ءِ ہلک ءِ مردماں تاچینت۔ آئی ءَ مدام گوشت کہ زندگی وش انت، بلے مدامی نہ انت۔ آئی ءَ اے ہم گپ جت کہ شپ ءَ دپ ءِ توار باز دور روت و گنگ واب ءِ تہا گپ جننت۔ گڑا ہمے گپانی سرا مردماں گوشت کہ شہداد گنوک انت۔ گڑا گنوکے نہ بوتگ؟ ہو، گنوکے بوتگ، بلے مخلوق ءِ چماں۔ گڑا آئی ءِ گنوکی ہوں مدامی نہ بیتگ۔ آئی ءِ دل ءَ مخلوق گنوکاں، آ وت سکیں ساریں مردمے۔ قاضی جان، دنیا ءِ ہر گنوک ءِ دل ءَ آ وت سار انت، باقی مردم گنوک انت۔ انچو کہ ملا دین محمد۔ تو چی گو؟ ما ترا گوشگ ءَ، تو گنوک نہ ئے۔ تو سارے نہ گیشتر گنوک نہ ئے۔ تو بل، تو بل اے گپاں، برے من رواں لوگ ءَ، منا چک ڈاکٹر ءَ برے۔ نہ، تو گو تئی کرا زر نیست، تو چکا چون ڈاکٹر ءَ برے؟ پیسہ وا نیست، بلے من گو رواں وام۔ خیر، ہمراہ بی منی، مرو مارکیٹ ءَ پہ وت سامان زیراں اور ترا تئی لوگ ءَ رسیناں۔ بلے بچار دیر مبی، پدا لوگ ءَ لوگی منی گتر پوست ءَ کشی۔ بس زک تو سک ترسے جنے کرا۔ خیر پریشان مہ، من ترا زوت رسیناں۔ شر گڑا قاضی، وشیں فی الحال۔ انشاءاللہ باندا بی۔ صبر، ایشاں بر گو، اے تئی چکانی واسطہ ما زرتگاں۔ او اے پیسے زیر گو، وتی چکا ڈاکٹر ءَ بر۔ یار۔ اڑے ماما، تو سرا چیزے بدے۔ تئی سر چو چمکگے، ماما چمکور بوتا۔ اڑے تو بڑے یہ برا بولو، تو یہ روڈا پہلے کدی سفر کتا ہے نا؟ ترا بلوچی نہ؟ بکو۔ ماما اللہ ڈنو، تو بارے بگو، تو اے روڈا کدی سفر مفر کتا انا بارے؟ آ لکھا۔ وہ، انچو پکے پکے، امیرے آرتے۔ پوچھو، میں کیوں جانا چاہتا ہوں؟ ہاں، اڑے ادا، تم کیوں جانا چاہتے ہو؟ میں بہار کا رہنے والا ہوں۔ میرا پورا خاندان یورپ میں سیٹل ہے۔ اچھی بزنس ہے، کاروبار ہے، بیوی ہے، بچے ہیں، اور میں بھی یہی چاہتا ہوں۔ تم کو گھر بسانا ہے، تم کو یورپ جانا ہے۔ اگلے اسٹاپ میں مجھے 25-25 ہزار چاہیے۔ خان صاحب، تم کو بھی بول رہا ہوں۔ وہ ایجنٹ والا بھائی، خدا کا خوف کرو مڑا، ہمارے پاس تو 1 روپیہ بھی نہیں ہے۔ خدا کا خوف کرو مڑا۔ گاڑی سے اتار دوں گا نا تم لوگوں کو، پیاسے مر جاؤ گے، پتا چلے گا تم لوگوں کو۔ خدا کا خوف کرو۔ غلامو، ترا اگاں چیزے ضرورت بی، گڑا منا بگوش۔ اللہ مالک، اللہ، اللہ، اللہ مالک، اللہ، اللہ بادشاہ۔ اللہ مالک، اللہ، اللہ بادشاہ۔ اللہ مالک، اللہ، اللہ بادشاہ۔ اللہ بادشاہ۔ چمانی تہا آسردانی۔ وارے غلامو۔ امروز تئی باز سچانے وارے غلامو۔ چمانی تہا آس ردانے وارے غلامو۔ امروز تئی باز سچانے وارے غلامو۔ اے واری و حسابی بیچارگی کٹی، ارسانی شلک کٹی، دل وارگی کٹی۔ قبرانی سرا پلاں بریچی پدا یکے، بہلو اے وڑا زندہ بسوچی پدا یکے۔ اللہ مالک، اللہ اللہ بادشاہ، اللہ مالک، اللہ اللہ بادشاہ۔ چمانی تہا آس ردانے وارے غلامو۔ امروز تئی باز سچانے وارے غلامو۔ آتی واسطہ رکشہ بندوبست کتا۔ روچ آتے وہ فیکٹری آ۔ نا یار، تو برات ہے۔ اے واری و ملوری یک وشی کاری، نزدیکی و دوری یک وشی کاری۔ پہ نندگا جیڑگا امروز نہ راتیں، شپ روچ دا گریوگا امروز نہ روتیں۔ اللہ مالک، اللہ اللہ بادشاہ، اللہ مالک، اللہ اللہ بادشاہ۔ چمانی تہا آس ردانے وارے غلامو۔ امروز تئی باز سچانے وارے غلامو۔ منی کار ٹانتیں کیت وشی پما، اے روچ گوزنتیں کیت وشی پما۔ مرگانی تا بال بگلداں پدا بنداں، غلامو تئی گوما شپ استار پدا کنداں۔ اللہ مالک، اللہ اللہ بادشاہ، اللہ مالک، اللہ اللہ بادشاہ۔ چمانی تہا آس ردانے وارے غلامو۔ امروز تئی باز سچانے وارے غلامو۔ منا نہ لگیت کہ گاڑی شر بہ بیت۔ ادا چو کلدان و نزدیک انت۔ من رواں راہ چارا چاراں و گاڑی ءِ بندوبست کناں۔ غلامو، پریشان مبو، اللہ مالکے۔ ما گیشتریں سپر برتا، بس 250 چماں اندر انت۔ ما انوں کایاں۔ جلدی، جلدی چلو، اٹھو، جلدی اٹھو، چلو۔ ارے جلدی، جلدی، تیز چلو، جلدی آؤ، جلدی آؤ۔ کلات ءُ سامان کو باہو کلات دوائیں راہ بندا۔ ایجنٹ، یہ لڑکا کون ہے؟ گاڑی کدھر ہے؟ ہم کو ادھر سے لے جاؤ۔ خان، یہ راہچار ہے، اس پہاڑ کے پیچھے گاڑی لایا ہے، ہمیں وہاں تک پہنچنا ہے۔ ادا بنندے۔ تم لوگ یہاں بیٹھو، میں اللہ ڈنو کو ڈھونڈ کے لاتا ہوں۔ اس کو ڈھونڈ کے لے آؤ مڑا۔ چونیں قسمتے منی۔ وتی لوگ ءَ اتوں۔ ہم سجہیں روچ ءَ بہ تچ، تچ ادا، تچ ادا۔ وتی لوگ ءَ چہ در اتکگاں، کدی اے پاسک ءَ تچ، کدی آ پاسک ءَ، کدی ٹپ ادا، کدی اودا۔ چونیں قسمتے منی۔ ہدا، دگہ چنچو بہ تچاں ما، دگہ چنچو بہ تچاں۔ او ہدا، تو تاچین مہ تچاں۔ اللہ مالکیں، اللہ، اللہ بادشاہ، اللہ مالکیں، اللہ، اللہ بادشاہ۔ چمانی تہا آسی ردانے واریں غلاماں، امروز تئی باز سچانے واریں غلاماں۔ اے واری و عذابی بے چارگی کٹی، ارسانی شلک کٹی، دل وارگی کٹی، قبرانی سرا پلاں بریچی پدا یکی، بالو اے وڑا جند بسوچی پدا یکی۔ اے واری و ملوری یک وشی کاری، نزدیکی و دوری یک وشی کاری۔ پہ نندگا جیڑگا امروز نہ روتیں، شپ روچ ادا گریوگا امروز نہ روتیں۔ کار ٹہنتیں، کئے وشی پما اے روچ گوزنتیں، کئیت وشی پما مرگانی تا بال بگلداں پدا بنداں۔ غلاموں تئی گوما شپے استار پدا کنداں۔ غلامو، تو چکی ئے، گنوکی ئے؟ تو نہ گندگے من طبیعت وش نہ؟ من سری دردے گتا۔ شپے نیما لیب کو گما۔ ڈگ ڈگی جنگا ئے۔ ترا ڈگ ڈگی جنگی ئے نا؟ بزور اشی ءَ ڈنا۔ چونے گنوکے۔ شپے نیما اشی۔ اللہ۔ برو دے چے۔ شکیلا، اے لیبوکی نہیں، اے توئے۔ تو درائیں زندگی ءَ منی سر ءِ بان ءَ ڈگ ڈگ ڈگ۔ من گنتر تو گنوک کتا۔ تو چے گو؟ من لیبوکاں؟ من سجیں زند تئی گوما لیبوکے بیتگوں؟ من باندا وتی براسا فون کنی۔ من تئی گوما نہ نندو دی۔ نوں من آئی۔ براس بیتی۔ چکا نہیں بری وتی گوما۔ تو گنوکے۔ من گنوک تیرے نہ نندی، من نہ نندی تیرا۔ شکیلا، تئی مسئلہ اے لیبوک نہیں۔ تئی مستریں مسئلہ منی کرے بے زری، بے مالی ایں۔ و ہمے بہانہ ءَ تو وتی مات و پتانی لوگ ءَ روگ لوٹ ئے۔ پدا تئی مستریں مسئلہ تئی سیاد و وارث انت کہ آیاں منی رکشہ ءِ روزگار دوست نہ بیت۔ آ گوشاں من اے کار ءَ یل بدیاں، پرچا کہ آیاں لج کن، ما اے کار ءَ آں۔ ما گریبی آں۔ من چون کار مہ کناں؟ ہئو، من سستاں۔ سنگت، دوست، سیاد، وارث، درس مطلبی آں۔ ہئو، درس مطلبی آں۔ بلے قاضی، ترا نہ گوشگاں۔ پرچا کہ پنچیں لنکک یک برابر نہ انت۔ ہدا، او ہدا، تو تا کدی مردمانی دل ءِ تہا حسد، کینگ، بغض، زر ءِ لالچ ءِ وبا ءَ کشے؟ منی چک، من ترا گندگ ءَ اوں۔ مرچی تو سک پریشان ئے۔ ہو اماں، من چون پریشان نہ باں؟ تئی نشار گوشی دزی ءِ راہ ءَ یورپ ءَ برو، پرچہ کہ آئی ءَ سک باز زر لوٹی۔ و پدا آئی ءِ سیاد وارث ڈن ءِ ملک ءَ آں و اے ہم ہمے واب ءَ گندگ ءَ انت۔ منی چک، وتی زمین وشتریں۔ ہو اماں، زمین ءِ سر ءَ نندوکیں مردم وش نیاں۔ غلامو، ترا ہر جگہ روگی نا، برو۔ کار و دندا لوٹی۔ چک لاپ لوٹگ ءَ آں۔ اماں، تو کمو برو چکاں سنبھال، تو شکیلہ بیا نند، کمو من گپ ءَ تئی گما۔ شکیلہ، بچار، من وتی محنت ءَ کنگ ءَ۔ ما سجہیں آفیساں، دفتراں وتی درخواست نوکری ءِ واسطہ جمع داتگ۔ او انچو بھی من روزگار کنگ ءَ۔ من روچ ءَ برپکانے ءَ کار کنگ ءَ آں و شپ ءَ من پدا رکشہ چلائینگ ءَ آں۔ دگہ من چی بکناں؟ تو وت بگوش، من دگہ چی بکناں؟ بچار غلام، تئی گونڈی گونڈی کارا چی نا لوگ نہ چلی۔ تو برو ڈنے ملکا، اود شر زر ملی۔ زاناں در ملک نگواریت کلو گوھر پہ من۔ بلے من شاتاں وتی تنگویں براتانی تہا۔ کئے وتی اے سرزمین ءَ یل دنت؟ کئے اے ڈگاراں یل دنت؟ کئے وتی ملک ءِ مردماں یلہ دنت؟ کئے وتی مات ءَ یلہ دنت؟ تو گنوک ئے کہ من ءَ گوش ئے برو، برو۔ شکیلہ بسمجھ۔ کس چو مئے وڑا نئیں۔ تو برو، مئے سیادانی لوگ ءَ بچار۔ آیانی جناناں سوراں چہ پراں۔ منی ہما برنجاں کہ تو سورا منی دستا داتگاں۔ شکیلہ، من تئی سیادانی وڑا ملت نہ کناں۔ منی آستیک لکاں۔ او من وتی چکاں چون یلہ کناں رواں؟ اے بزگ باں۔ من ہمدیاں اے بزگاں۔ من برواں چون باں؟ اف، غلامو، تو کجا زم جتا منی واسطہ؟ کجا مال ءُ دولت من داتگے تو؟ من تئی لوگا چو غلامانی ڈولا اوں۔ غلامانی پیما؟ ادا درس غلامانی پیما زندگی گوازینگ ءَ انت۔ بلے گم مکن، یک روچے کئے وشیں، ما درس واجہ بئیں۔ ہا روچ بارے کدی کایاں، مئے ضرورت انو ایں۔ تو ڈنے ملکا روے، اشکتے؟ نہ روئے، ما اے لوگا یل دیا رواں۔ اے منی آخری فیصلہ ایں۔ اشکتے؟ باز بوتنی۔ ہاں، ہیلو۔ چار مردم ترا کلاتو ءَ چہ زورگی ایں و دو مردم ترا ایجنٹ یونس دنت ایں۔ شش مردم ءَ 6 لکھ کلدار۔ نہ، یک کلدارے بھی کم نہ بی۔ تو منا شر زانے۔ تئی مردم 2:20:50 کراس نہ کناں۔ شر۔ اچھا، منی گپا گوش دار۔ ہیلو۔ ارے مجید، تو منی موبائل چارج نہ کتا؟ او بے حال بیتگا۔ ہاں برات، موبائل ءَ زیر، ہبر کن۔ ہاں، ہیلو۔ اڑے بس شاہو ہبرایاں۔ موبائل چارج کٹتا۔ اچھا، گپا گوش دار۔ مرچی مغربا چہ پد من وت کایاں ملا فاضل چوکا۔ گیشتریں گپ ہمودا جنیں۔ شرے نا وشیں۔ سنگت، منی گپا گوش دار۔ منا انچو سما بوگا ایں کہ تو تہا چہ پرشتگیں مردمے، بلے دل سپا ایں۔ ہاں سنگت، اے منی کارڈا زیر۔ کدی بھی ترا ایران، مسقط، دبئی، ترکی، ڈنی کجام ملکا روگ لوٹے، منی گوما رابطہ بکن، ما الم ترا براں۔ ارے مجید۔ او غلامو، تو سک ٹیٹ ئے، مرچاں مئے فونا نہ گرے۔ قاضی جان، ٹینٹی کجیں؟ بس گزارہ کنگی۔ مرچی پدا بلکیں۔ او، تو زانے شکیلہ ءِ لوٹ و طلب ہمیش انت کہ من ڈن ملکا برواں۔ پدا ادے کار و روزگار ءِ پیسہ کم انت۔ تئی ہما مسئلہ انگا نہ کٹتاں؟ او قاضی جان، مسئلہ انگا ہما انت۔ پیسہ، زر، دولت، گاڑی، ماڑی۔ گڑا تو چیا روگا تو تیار نہ ئے؟ تئی زالا ضد کتا، تئی لوگ پرشی، تئی چک در پدر باں۔ تو برو۔ قاضی جان، من ءَ یات ہے کہ منی پتا گوشتگا، غلامو، من بگندے مرچی باندا سرا ایر بکناں بمراں، بلے تو کدی لگور مبو۔ پہ گژن و شد و بزگی واسطہ وتی ملک و میتگاں یل مکن۔ اے ڈگار مئے مات انت۔ مات ءَ ایوک مکن۔ بچار غلامو، من نہ لوٹاں کہ تو دزی ءِ راہ ءَ در ملک ءَ برو، بلے بہتر ہمیش کہ تو برو۔ پت ءِ گپاں بل۔ او قاضی، نوں زندگی ءِ گرنچ بوجگ لوٹی۔ درچک و دار، مرگ و کدو و کوہ ہمراہ کنگ لوٹی۔ نوں سرگرگ لوٹی۔ ہلو، پجارگ ءَ؟ جی، من ہما مردم آں کہ آ روچی گوں تو ڈیک وارت، تئی موبائل بند بیت، من ترا وتی موبائل دات۔ ہاں۔ من لوٹاں ما ایران ءِ راہ ءَ چہ در ملکاں برواں۔ تو من ءَ راہ دات کن ئے؟ شر، گڑا من باندا چہ ٹیم ءَ بیایاں تئی کرا سر بہ باں؟ تئی باز باز منت واراں۔ سلامت بات ئے۔ اماں، اماں۔ چے بیتا منی چک؟ اماں، ما سک پریشان۔ من جیڑگا اوں۔ تو منی مات ئے۔ تو منی دیدگ ئے۔ ساہگ کشگا گون ئے۔ اماں، ما ارادہ کتہ باندا ما ایران ءِ راہ ءَ چہ در ملک ءَ رواں۔ من زاناں من ءَ باز ویزا، راہداری، راہ ءَ مشکلات باں۔ منی چک، منی دعا و نیک ترا گون۔ من زاناں راہ باز دورے، موسم ہم گرمے، دم برے، دم کاں۔ منی چک، چکانی واسطہ تو پریشان مبو، تئی لوگی اللہ شر بکن۔ اماں، منی مات، مار کجا بہ باں؟ بے تاہیر و بے آرام۔ وتی دست ءَ تئی دلبند ءِ سرا ایر کناں، گڑا واب کاں۔ چون واب نہ؟ تو مہ وپت، من رواں۔ شپ دیوال بیت۔ شریں وشیں وتی تو خیالا بکن۔ شریں وشیں وتی تو خیالا بکن۔ منی ذکر منی چکاں، من پہل کنے۔ من کدی نہ لوٹتا کہ من چہ شما دور بباں۔ من مدام ہمے گوشتا، من شمئے چمانی دیما بباں۔ پرچا کہ من بازیں چکے دیستا چہ پتانی دوریا پتی مہراں چہ ناواقف بوتگاں۔ چکاں، من پہل کن، نوں من رواں۔ شما شیطانی مکنے او وانگا وتی وہد سرا بروئے۔ نندو، شرے؟ رواں دور ننداں دگہ دنیائے، وتی واب گنداں دگہ دنیائے۔ اگاں یاد کایاں مگریوے، مگریوے۔ بگندے من کایاں۔ من گریوگ ءَ نیاں، شما و مگریوے۔ مات ءَ پریشان مکن آؤ۔ وشی وتی تو خیالا بکن۔ منی ذکرا ماہو تو سالا بکن۔ شری وشی وتی تو خیالا بکن۔ قاضی، ہمیشہ ما ارادہ کتا سفر ءَ، وتی دعا و نیکا منی ہمراہ کنگو۔ سلامو، مئے پیرین ءَ گوشتا کہ ہر کس پہ سفر ءَ سرگری، آئی ءَ را نام مکن۔ تو اللہ ءِ میار ئے۔ قاضی، ما گیشتر گپ جت نہ کناں، رواں کہ اشتاپی۔ ٹھیک ہے۔ گوازاں بیت دلا بنداں تاہید ساکن بہ بیتیں۔ وتی درد و رنجانی حاکم بہ بیتیں۔ اے زراں زیر، راہ ءَ ترا کار دیاں۔ شری وشی وتی تو خیالا بکن۔ منی ذکرا ماہو تو سالا بکن۔ شری وشی وتی تو خیالا بکن۔ مجا ودا، مجا۔ یہ ہاتھ باندھتا ہوں تیرے آگے میں۔ کہو تو تیرے جوتے اٹھاتا ہوں۔ ارے اپنا نہ تو اپنے چھوٹے چھوٹے بچوں کا خیال کر۔ مت جاؤ، مت جاؤ۔ ہم نے بہت دور تک سفر طے کیے۔ بہت اچھے انسان ہو تم۔ تمہارے منہ سے ایک لفظ بھی غلط نہیں سنا۔ مت جاؤ، آگے طوفان ہے، بھنور ہے، پھنس جاؤ گے۔ ہملو ہے، دور دور تک نہ درخت ہے نہ پانی ہے، پیاس لگ جائے گی۔ اس کے علاوہ بارڈر کا حالات بھی ٹھیک نہیں ہے ماڑا۔ جب حالات ٹھیک ہو جائیں گے نا، ہم واپس آئیں گے، ہم واپس جائیں گے۔ خدا کے لیے تم واپس آ جاؤ، تم نہیں جاؤ آگے۔ ہمارے زرگلے نے ہم کو کہا تھا جب ہم گھر سے نکل رہا تھا کہ جب بھی حالات خراب ہو جائے نا، تو پھر واپس آ جانا، آگے نہیں جانا۔ ہم تم کو اپنے سامنے اس طرح جاتے ہوئے نہیں دیکھ سکتا ماڑا۔ خدا کے لیے نہیں جاؤ ماڑا، خدا کے لیے۔ راست گوشی پٹھانو، دیما بارے چونے موسم۔ شپا کہ لسبیلے واجہ بھی طرف کو، اسائے والی پہلوان بھی تئی منت کو۔ پر معلومات دی من دست بستا۔ مارو، دیما بارے چو بی بیا۔ سچی گوشگے کہ بارڈر خرابی، راہ بندا۔ غلام مارو، قربان مارو، بلے تو دل بڑی نرم ہے، قربان مارو۔ او ایجنٹا، مڑا اس کو سمجھاؤ، مر جائے گا مڑا، مر جائے گا۔ تم اتنا سخت دل آدمی ہے مڑا، اس کو سمجھاؤ۔ اور سرپد نہ بئے۔ اے درست ترا منت کنگا آیا۔ زندگی ءِ بار کدی ختم نہ باں۔ ہمروچ زندگی ءَ ندارگ بکن۔ بوت کنت تو وتی منزل ءَ سر بہ بئے۔ بوت کنت تو وتی منزل ءَ سر بہ بئے۔ بلے من کسان بیتگوں، کسان بیتگوں۔ منی کماش ءَ ہمے کوہانی توکا منا برتا۔ اے گوات، اے جمبر، اے کوہ، اے سجیناں من سرپد بیاں۔ شر نیاں، شر نیاں۔ بلے بوت کنت تو وتی منزل ءَ سر بہ بئے۔ من ترا گوشاں واپس، واپس بریں۔ رواں ما۔ من رواں۔ پرچی مرواں؟ پرچی واپس بہ باں؟ گوشاں، اسپیتیں کاگد ءِ سرا کسانکیں لبزے نبشتہ کنگ بہ بیت، آئی ءِ دراہیں جلوہ ناکی روت گار بیت۔ منی ہم زندگی ءِ جلوہ ناکی شتا، ہلاس انت، ختم انت۔ پہ کئی واسطہ واتر بہ باں؟ کئے ہست منی واسطہ زندگی؟ بگندے قاضی، منی مات و منی دوئیں زاگ منی واسطہ زندگ ءَ۔ من نیایاں۔ ہاں، من واتر باں، بلے وتی سفر ءَ سرجم کناں، کایاں گڑا۔ غلامک، اے پیسے بزیر، کدی بھی واتر بئے نا، تو منی گوما رابطہ بکن۔ دست ءَ تئی دلبند ءِ سرا ایر کناں، گڑا واب۔